حاجتين النساء يفركسوا فيهم في الرجال وما عمرهم ما يقولوا لكم عليهم. Je نقول لكم عليه ce secret. Mesdames et messieurs, bienvenue dans votre nouvelle capsule de Love Coaching. Pour ceux qui ne me connaissent pas, اللي جماعة اللي ما يعرفونيش، عمر طرابلسي. مانيش طبيب. C'est pas grave, mais je suis quand même là pour vous aider dans votre vie de couple. Donc, اليوم on va parler de deux choses حاجتين essentielles. النساء الكل généralement يفركسوا عليهم اما ما عمرهم ما يقولوا لكم عليهم. Donc la capsule d'aujourd'hui est un petit peu destinée aux hommes. Oui mesdames, ساعة فيها باس كان نعملوا كابسول للرجال. Pour commencer, abonnez-vous à la chaîne وعملوا لي الجرس فعلوا لي ما يجيش راه تراتيو فيديو من الفيديوهات نتاعي. دونك بيان سور شنو il faut un minimum de gratitude, n'est-ce pas? Et puis اليوم on va parler d'un sujet très important. أهم حاجة المرأة تفركس. En gros mesdames et messieurs, أهم حاجة تفركس عليه المرأة dans une relation, c'est la sécurité. Mais bon, pour atteindre une sensation de sécurité, ils sont en train de chercher ça chez un homme, mais quand même, donc, et puis, on est un petit peu ضعاف في فاز كيما تقوليش ما نعملش ما يجيش لبالي وحدي. Donc, c'est pour ça que اليوم la capsule tourne autour de ces deux, on va dire, conseils très importants. Premièrement, قبل ما نقول لكم عليه شنو هي أول حاجة، راهو فما فرق كبير بين النساء والرجال et je le redis à chaque fois. راهم المرأة plutôt أول relation ديما تعمل une projection sur du long terme. عكس الراجل catégoriquement. الراجل قد ما هو il est معناها en train de vivre jour le jour كل يوم ونهاره. المرأة في relation elle est plutôt soucieuse معناها تحب ما تحبش تضيع الوقت on va dire. Et ديما تقول est-ce que je peux ولا je pourrais vivre longtemps avec ce gars. Donc le premier conseil هو les compléments messieurs. Hey, il faut bien et toujours faire des compléments à la femme que vous avez choisie. علاش؟ أول حاجة خاطر les femmes ne s'en lassent jamais des compliments. ما تجمش مرأة في يوم من الأيام تقول لها كلام محلو تقول لك ديما تقول لي كلام محلو أنت. لا ما تجمش. Les femmes adorent les compliments. علاش les compliments plutôt علاش؟ خاطر يحسوا une certaine sécurité. تقول انت كي تسمعها تقول لها تو لا كومبليمون تقول لها باغ اكزومبل ما احلى شعرك ولا ما احلى ستيلك ولا ما احلى لبستك اليوم ولا ما احلاك كيفاش في السيتواسيون هذيك يحكيك ولا اون فيت تحس انه انت تو تفوكاليز عليها معناها اللي بها هي اكثر حاجه وانت كي تديري بها هي اكثر حاجه تولي elle n'a pas peur des autres femmes qui l'entourent ou qui t'entourent انت. donc puisque انت tu es focalisé عليها تقولها ليها هي الكلام الحلو. donc elle ما عادش تخاف من هذيك لا بريداتريس اللي جايه على جنب تقول باش تلهي بها هي اكثر مني انا. donc c'est pour ça, pour cette raison que les femmes ont besoin de compliments et que ما عمرها بتقول لك راني شبيك ما تعملش دي كومبليمون. هي تخدم tous les moteurs اللي عندها باش انت تعملها دي كومبليمون. Par exemple, elle change de couleur de cheveux, elle se fait une nouvelle couleur في les ongles نتاعها. Elle te parle de ses projets, elle te parle de ses initiatives, elle te parle de ses rapports de force في الخدمة وكل شيء. Et هوني elle est en attente de tes compliments quelque part غير ما هي elle les demande. Et puis quand tu lui fais ces compliments là تفهمك بلي انت مركز معاه مركز dans ce qu'elle dit et puis تحس en contrepartie de la sécurité. نذكركم شويه بلي احنا توا احنا في وقت avec les réseaux sociaux كل الانترنت وكل شيء ولينا لازمك تكون مش باهي لازم تكون توب دي توب. اون بلوس فما حاجه راهو ما تجيش لبالكم انتم اليوم فما فرق كبير في لي كومباريزون اللي يعملوهم الرجال والنساء. اون فيت لي فام سو كومبار على بيس. اش معناها على بيس؟ معناها تقول لك انت ساكك خير من ساكي ولا لون شعرك خير من لون شعري
ولا دارك منظمه اكثر من داري. بون هوني تقول القايل معناها علاش ان فيت ال فوا ديما لا سوبرلاتيف ايور، الحاجه اللي خير ايور. بار كونتر الرجال يقول لك كرهتك باهيه ما كرهتي تجري اكثر، ولا يقول لك بار اكزومبل صحيحه من قالتك باهيه ما من قالتي فينتاج. ان فيت الرجال يتروف الرجال يتروف ديما كيفاش هما يحطوا رواحهم في ان بان دو سيكوريتي وحدهم، كونتريرمون فهم اللي هما يشوفوا ديما الحاجه الخير ايور. معناها على الغالب سي لو غازون اي بلو فير دون لا بلوز دو فوازان، الغازون اخضر عند الجيران اكثر، معناها سي نورمال. اي بي على الغالب elles sont faites de la sorte خاطر هما elles sont en quête d'une constante sécurité، مش كيفنا احنا ديما نزلبحوا رواحنا اون دير بارغومونتاسيون فوتيل باش احنا نحس رواحنا مرتاحين. حاجه اخرى كيما قلت لكم راهو احنا اون دون ان اير نتاع توب دو توب، معناها مع البومباردمون اللي عندنا بالتصاور نتاع لي مانكان ولا هذوما لي فام نتاع التيلي رياليتي وكل شيء، نسي اتر بيان ما عادش تكفيهم، يحبوا يكونوا قنابل يطرشقوا الدنيا. Et c'est pour ça que je vous invite, messieurs, à sortir le plus de compliments possible باش يحسوا رواحهم مرتاحين أكثر. كي يحسوا رواحهم مرتاحين أكثر، en fait, ce qu'elles vont faire, tout simplement, ils vont relâcher la pression باش ينحيوا عليكم الستريس والضغط وكل شيء، وتقول هي في مخها الانتريور ولا في تحكي مع روحها، تقول راجل اللي أنا معاه يعرف القيمة متاعي، دونك elle va être plutôt تولي وقتها واقعية أكثر، تولي plutôt on va dire authentique، معناها elle va te sortir le plus vrai de sa personne باش تمدلك الحقيقة الواضحة والصريحة، خاطر أنت في مخها هي مليت لك عينك، دونك elle n'a plus peur et c'est comme ça qu'elle va te sortir le plus vrai de son être et va t'aimer d'un amour Inch'Allah يكون inconditionnel. Deuxième point que les femmes cherchent, en fait, c'est l'assurance chez l'homme. C'est important. En fait, le rythme بعد ما هي انت توفر لها l'assurance ان هي elle ne va pas te perdre. Il est impératif مهم برشا عندها انها تقول الراجل اللي انا معاه عنده une certaine assurance. معناها عنده une certaine assurance معناها ديسيزيف، يعرف يقرر، يعرف il prend des décisions، يعرف حتى كي ما عندكش الثنية باش تخلط من البوان هذاك للبوان اللي تحب توصل له، سي با غراف كي تبدا عارف شنو تحب تعمل، خاطر راهو il n'y a pas حاجة تخلي la femme dans une insécurité أكثر من أنه الراجل اللي هو سونسي يوفر لها سيت سيكوريتي مش عارف وين يمشي. اون فيت راجل كي يبدا عارف وين يحب يخلط سي راسيورون بور اون فام، معناها كي يبدا يلفيز ان بوان معناها يحب يوصل له، المراه تبدا مرتاحه معاه، الا سلامين هي بيدها بوار ليبولي، معناها تنجم تعاونوا في البريبل نتاعو في الثنيه نتاعو. دونك ميسيو فيت اون سورت de savoir ce que vous faites. Par exemple, ما تستناش باش تاكل طريحة ان سيجور باش تدخل ترينا ار مارسيال، فهمتني؟ راهو اونتر طون راهو تنجم توني جو نانفيت بيرسون افير لا باغار، ما نحب حتى حد يتعارك مع حتى حد، مي بون كوميم في سيتواسيون ساعات تبدا انت مع مرتك وواحد يقلقوا في الثنيه، راهو تنجم لو سول في دو لا بروندر بار لا مان تشدها من يدها وتقول لها هيا عزيزتي لو حلينا منه هذايا وتمشيو فوفويي لا سيتواسيون، سي اون ديزيون كيلكو بار، معناها انت ما قعدتش مبهم وما استنيتش الاحداث تسرد روحها من غيرك انت، دونك انت هوني خذيت قرار كيلكو بار وهزيت دون معناها سبيسيالمون في وقت مهم باش تمنع لا سيتواسيون الميم. دونك هوني ميم لو في قلت لكم انكم فوز ايفيتي العرك والمشكله الميم اي في وقت بروبيس وقت مهم في زميلة تقول لها اي لو حلنا من السيد هذايا نمشيو نشوفوا حاجه اخرى، خير من انك توحل وما تعرفش شنو تعمل. دونك راهو بروندر ديسيزيون سافا من انت شنو تحب تاكل، لشنو تحب تلبس، لشنو باش تعمل في نهارك، كل شيء معناها
autant تكون واضح مع روحك قد ما تكون séduisant pour ta femme et plutôt sécurisant. J'espère que les deux conseils خلطولكم. Donc avant de récapituler, bien sûr, je vous invite à aimer la vidéo pour commencer. On va changer. Et puis abonnez-vous à la chaîne. Ça nous aidera à vous pondre de nouvelles idées et surtout à ce que vous ne ratiez aucune de nos capsules. Donc, deux conseils impératifs que les femmes veulent mais n'oseront pas vous le demander. Les compliments. Vous la complimentez, monsieur. Sortez le créatif en vous. ثاني حاجة, elle cherche un homme qui sait prendre des décisions. معناها يحبوا الراجل اللي يعرف ياخذ قرارات مهمة في وقتها. J'espère que les conseils vont être fructifs et répondront à vos questions quelque part. Et puis, messieurs, je vous invite à tenir bon, à être le plus dans la créativité possible. Les femmes ont besoin de ce grain de créativité en sécurité. Une fois en sécurité, à très bientôt dans une nouvelle capsule.